مون ڪجهه وقت توهان سان گڏ گذاريو آهي ۽ مون توهان جو نمڪ کاڌو آهي. انهي ڪري منهنجي وڌيڪ توهان کي دوکي ڏيڻ تي دل نٿي چوي. سلڇڻي، تون صرف اهو ٻڌاء، تون اسان مان ڪنهن سان پيار ڪندي آهين؟ انهي ڳالهه کي پرو ڇڏ. جيڪڏهن مان ڪنهن هڪ جو به نالو ورتو نه ته ٻئي جي دل آزاري ٿيندي. اسان دل تي پٿر رکي ڇڏينداسين. ڪنهن جي به دل ڪانه ڏکندي. پر جي تو سچ نه ٻڌايو نه، پوء اها حسرت پوري زندگي رهجي ويندي. جڏهن ڇوڪرا چون ٿا ته تون به پنهنجي حقيقت ٻڌائي ڇڏ ڇوڪري. سئوٽ، جڏهن سڀ چون ٿا ته تون ٻڌائي ڇڏ تون ڪنهن سان پيار ڪندي آن؟ ٻڌاء سلڇڻي، توکي قسم آ منهنجي محبت جو. سلڇڻي، توکي منهنجي محبت جو قسم. توکي قسم آهي منهنجي هن اڇي ڏاڙهي جو. اڄ هي گهر هميشه هميشه لاء ڇڏي مان وڃان ٿي، پر وڃڻ کان پهريان هڪ واعدو ٿي ڪيان ته جنهن سان به پيار ٿي ڪيان نه، اهو ٻڌائي پوء ئي وينديس. سچي؟ جي سچي پيارا. قسم سان؟ ها منهنجا سهڻا. ڇا مون کي به ٻڌائي ويندين؟ ضرور مان توکي ٻڌائي به پوء ئي وينديس. هاڻي ته توهان سڀ خوش آهيو نه؟ خوشي تڏهن ملندي جڏهن مون سان پيار جو اقرار ڪندي. پر مون کي اميد آهي ته 16 آنا پيار مون سان ڪري ٿي. پٽ، آسرو مون به ناهي لاٿو. سئوٽ، هاڻي پاڻ کي هتان هلڻ گهرجي. هن گهر ۾ پنهنجو ايترو ئي داڻو پاڻي لکيل هيو. ها سئوٽ، مان تيار آهيان. وڃڻ وارن کي ته اسان روڪي نٿا سگهون، پر اسان جي دل نٿي چئي تون اسان کي ڇڏي هلي وڃ. سلڇڻي، تون هتي رهي پئو. تون شادي جنهن سان به ڪر. مون کي ڪو به اعتراض نه رهندو. توکي ڏسي اسان جو سٺو وقت گذرندو آهي. جيڪڏهن تون هتان ويندين نه ته وقت اسان جي مٿان بار بڻجي ويندو. پر مون توهان سان واعدو ڪيو ته هتان وڃڻ کان پهريان جنهن سان مان پيار ڪندي آهيان توهان کي ٻڌائي پوء ئي وينديس. ها ٻڌاء. جلدي ڪر ٻڌاء. مون کي به ڏاڍو انتظار آهي. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.